আসসালামু আলাইকুম আহমতুল্লাহ ও দেশ এবং দেশের বাহিরে থেকে যারা আমাদের আজকের এই ভিডিওটি দেখছেন তাদের সকলকে জানাই নামাজ ও জীবন ইউটিউব চ্যানেলের পক্ষ থেকে আন্তরিক মুবারকবাদ সম্মানিত দর্শক শ্রোতা আজকে আমরা দেখব কোন নামাজ আদায় করার মাধ্যমে ভাগ্য পরিবর্তন হয় তো চলুন কথা না বাড়িয়ে ভিডিওটি শুরু করা যাক আমরা শুরুতেই নামাজে দাঁড়িয়ে মনে মনে নিয়াত করে নিব আমি দুই নফল নামাজ কেবলামুখী হয়ে আদায় করিতেছি আল্লাহ আকবার। এই কথাটি আমরা শুধু মনে মনে স্মরণ করবো মুখে বলার কোনো প্রয়োজন নেই তো আমি নামাজে দাঁড়িয়ে গিয়েছি এ পর্যায়ে তাকবির বলার মাধ্যমে আমি নামাজের ভিতরে প্রবেশ করব। আল্লাহ আকবার। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجاره من سجيل فجعلهم كعصف ماكول الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى, سبحان ربي الأعلى الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم <applause> إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله اكبر سبحان ربي, سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله اكبر سبحان ربي, سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلي ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفره من عندك وارحمني انك انت الغفور الرحيم السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمه الله তো এভাবেই আমরা দুই রাকাত নফল নামাজ আদায় করতে পারবো ইনশাআল্লাহ যদি আমাদের ভিডিওটি ভালো লাগে থাকে অবশ্যই ভিডিওটি লাইক করবেন কমেন্ট করবেন শেয়ার করবেন এবং চ্যানেলটি সাবস্ক্রাইব করে দিন প্রচারের ক্ষুদ্র প্রচেষ্টায় অবশ্যই আমাদের সঙ্গী হবে আগামী ভিডিও আসার আগ পর্যন্ত সকলেই ভালো থাকুন সুস্থ থাকুন ধন্যবাদ সবাইকে